قال قلت الباكة القرآن وفو أصل سنينجر فرا قرآن إن شاء الله. قالوا برايد مسلمان بكردي عربية بزمان نوك جرات بيجن راسيسم بكردية خود بيجن نجات پرستی. نجات پرستی يعني عقشيتي يعني تبيجي زمان مج ايوه چهتره قوم مج و چهتره اف نخوشينه هانه هفتا چوی مگو کنگه کت نوامه چاره سریا اسلام چیه؟ چونکی آیت که دا آیت عولی مخاند خدا رب عالمش مرات بجه اگر پروبلم که هبو گلو انسانا گلو مسلمانا هرن تماشای قرآن بکن تماشای پیغمبر بکن که خدا و پیغمبری وی چه نصیحت جوارا گوتنه چاره سری چیه؟ دردکی مهیا ام هفدو کشن جبون زمان جبون رنگ مهف کش چاره سری تنه محکمه دنیای فایده نادن کی چاره ددمه فایده کده هه فایده جم تماشای قرآن بکن تاریخ اسلام بکن واتق پیغمبر جهاد اف پروبلم هانه هبو هناك السربون هناك البنيبون هناك ادغو انباش هناك ادغو اف پروبلم هبو ولكن اسلامي هات اسلامي گو گلو انسان دقیقی بسکنن کی وی رنگ هانه چه کریه ملت سکنی گو خدا تمام اف زمان هانه کی دای کی گو خدا وی زمان دای کی تمام اف قوم هانه اف ملت کی چه کریه خدا چه کریه پشت خدا چه کریه گو چمات احتراز کی تو چواد بیجی اشتد هب قیمت ترم از دهارندم دفردا گرام بسکنن به ایمان پیغمبر ما علیه الصلاة والسلام وی درسانه دا تفکی انسانا او مسلمانش قبول کرد اف نخوشینه که نوا انسانا دا جبری دا جهبوش بیروانه کرد اف نخوشینه رنگ و زمان و قوم جبری دا هبیه ولكن درمانه که خودش مراشان در ریا قرآن دا اف درمانه آنه چاره که باش را دید حتی دو وقت پیغمبر دا پروبلم که چوک چه بو نابرا ابازر غفاری او بلال حبش دا ابازر عاجز بو جبلال جراغو تجي جو جن لا جن كارشت الاحتراز المتكي جن دايكاي رشه بلال رشه فقيرو جو تجي الاحتراز المتكي اي لايكو دياوي رشه خبردان چو گوه پیغمبر گو ابازر گو داماره کا جاهلیت الجمته خلاص نبیه ها جاهلیت اوا بریا اسلامي کتبه رنگ مج اتا چتره پیغمبر گو اف داماران الجمته خلاص نبیه چا بی کلمه جرات بيجي ابازر عقلی هات سری کو پر گناه کی مازن کریه چول پیشیا بلال سکنی خدا عرض سرچاوی خو گرت تپ الوجه مبکی صورت مبکی من چاوی وی شاشیتی هانه کریه گو من پر گناه کی مازن کریه اسلام به وی شکل هانه چهره سری کی دید گوگل و انسان خدای و یک رب و یک دین و یک قبله و یک خدای رنگ و زمان خدای دایه او حتی د جماعت پیغمبر د علیه الصلاة والسلام ملت دیجی هم پیغمبر نگو گرت بیجی از نش پلان کسیمه مگاوادی چند حبناواگو صحابی که هبو ناو بلال حبش بوش حبشستان هات بو یک هبو سلمان فارس بوش فارس هات بو یک هبو ناو جابان کردی بو جابان بو ناوی کرد بو یک صهیب رومی بو شیرا عشیری عرب هبون ابازر غفاری کسی احتراز ندکر پیغمبر دو گرم احترام تفقه بگرن و اسلام گلو مسلمانه چهار سری که خوش را دید به 100 ساله که مسلمان تیدا به هفرا اداره کرن جارنا عرب بون جارنا كرد بون جارنا ترك بون جارنا قوم ديد بون مازن بون رهبري وان ولكن ملتي قدر دو كل وان تنبو بهبره خوش اداره كرن علامته وي انسبك اجوارا بيجن قالوا بسلمان ام ملته ما دو وقت خلافه حضرت عمر ده يعني 8 ساله پشت پیغمبر وفات کرد يعني 1435 37 ساله ام بونه مسلمان جي اورو حتى ايرو ام زمان خو خبردن جي اورو حتى ايرو جاورو حتى ايرو قال لك كلترا ما هي كلترا ما نورمال عملته ما بردوامتك لو را اسلام بجا علاقه خوش كلترا كسكي نينن ج زمانه كسكي خبر ندن هر زمانه کی مزناتیکا خدای اشارت مزناتی خدای هر رنگ کی مزناتی خدای هر كلترا کی جیانا وی خلق هانه وی انسان هانه ج خبر ندن لی دورن تماشا کن پشت کو مگو حیرم اسلام ناخوازن و اسلام یه بلا سرمه و ما اسلامش نوا خو آوید حکم اسلام از بجم 100 ساله 120 ساله ام پیش دانه چون دولت ما یکن ناو خوی نو دانن دولت نجات پرست اوی قومی اوی ملی که ناو خو هر کی ناو خو دولت کی دانی دولت امنه ما چه خیر و برکت جوان دولت دید وقت تشتکی دیته گلو مسلمانه جو کشتنه بخینتر کشتن ویران تالان کرن مال خرا کرن يعني ايرو خدا بتنه دزانه کو چند مليون انسان به دست ما هاتنه کشتن چند مليون کلمه کبچوکنه به مليونه جبونه چه جبونه رنگی وی جبونه چه جبونه زمانی وی مع علم اسلام جهف کشتی و کافر او نه مسلمان جهف کشتنه يعني هم زیده دور نه چن امریکا
کو ایرود بجه از دیا دنیای ما مدنیت نوام درکتی حتی 1960 جی هیجا رشو سپی نوکه هف بون دگوتن فلان ام بجن لوقمتر رستوران دهانه اوی رشو اوی کوچ گره نکفنه که رشا و کوچ کات کرن وکه هف اف دولتی و ساکینو بود نگلک دو رشه سال بره یعنی ولكن اسلام بي تشتي چاره سر كن پشتي كم دي اسلام دور كتن جاره غدي ابنا خوشين هات ام دكن ناكن ابنا خوشين صافي نابه ما بمليون هف كشت مزمان هف جنا قدان ما خيرب هف جنا كر حال بو كي تشتي مره اسلام تقول تبري هفن عبد خدانا رنگي و عيش خدايا زمان و كار خدايا حرمته كلترها بگرن وما حرمته هف جي كرتو بسات سال ما بهفر خوش اداره كر اما ایرو دولت نوش مرا چکرن به ناو نوش مرا دولت دان چکرن و ورن تماشا کن گلو مسلمانا بره وقتی که ام مسلمان بن سیوانا اسلام دابون جروج هلات حتی روج آوا ام دچون به پاسپورت به کیملک به حدود به تشتکی حسب خسیاره وره حتی کد چوی ایرو تماشا که وان دولت مینو لکلک خود دوار آوا کنه دوار بتون 5 متر 6 متر بمبایا کرنا عرده ماینا کرنا عرده عسکر دانینه کی نزیک بدوکجن کات پیش دا چوب گویا تا حدودی خوگره فرا بکرا لی دمکی درمانه کی شاش بو ام پی پیش دا نچون و تشتکی دیجی براستی پر خمگین ام پی محزون دبن دوی سیستما نویا کن ام بجن نجات پرستی او قومی دا ام ملی دا هنکی امام درکتنه او نخواشین جماعتنا بیاش فریقت بن یعنی درکتنه دبیجه یکی نه مسلمانه کش قوم مبج مسلمانه کی کنش قوم بچیتره یعنی او قصا کن نجات پرستی که پیس کتی عقل وان یعنی دبی یکی که زمان من خبر ده برقه کافر به یکی که زمان من خبر نده برای من مسلمان بجی اویاجوی چیتره اویاجی علامت که اف نخوشینانه چقاتش تکی پیسه تا اسلام دور خستیه تا قوم خو نجات پرستی کریه دست خو خدای مجبی نخوشینانش بپارزه انشالله امیدکار من جاره کادی چاره سری اوی نخوشینه ج قرآنش سنت پیغمبر درخن بی اذن خدا درمان مهیه ام درمان ناخبتین درمان ام چون هنکی جیه که درمان وان جعری تیده هیه او جی فایده نادمه خدای عالم عقل تی خسرمه ام درمان خوی راست جبان نخوشین خوی راست بخبتینن بلکه امش بی دردو کلهانه بفلتن بس برایدی انسان من نینه کشتن دایی که مبرا چعبی وانشل نبه زارو که مبرا یتیم نمینن أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الحمد لله رب العالمين ولا عدوان إلا على الظالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق أما بعد اتقوا الله عباد الله عن جابر بن عبد الله رضي الله عنه قال خطبنا رسول الله صلى الله عليه وسلم في وسط أيام التشريق أيام التشريق بعد العيد الأضحى هذا اسم التشريق ومعروف بخطبة الوداع الذي ودع الرسول فيه صحابته آخر حج معهم وودعهم قال أنا أذهب إلى ربي معنى الكلمة يعني هكذا فقال أيها الناس اسمعوا الكلام أيها الناس إن ربكم واحد وإن أباكم واحد الذي خلقكم هو الله وأبوكم آدم واحد ألا لا فضل لعربي على عجمي ولا لعجمي على عربي ولا لأحمر على أسود ولا لأسود على أحمر إلا بالتقوى إن أكرمكم عند الله أتقاكم صدق رسول الله فيما قال شارع بردر فروفة تنسير شارع منسكر درس قد أن الله عز وجل أن إله أوسو أنفار آدم در أرفر آدم والله رسكبت ألطت الله فارگر و الله ناشونال در ایک ان آفدن بدرن دی آندره عربرال ایک بدرن دی آندره و دی آندره ایک بدرن عربره eller farger ingen är bättre än andra. Bäst det som passar på Allahs regler. Det som passar på Allahs regler oavsett vilken språk, vilken farge, han är bäst hos Allah Azza wa Jal. Punktum. Färdig. Färdig, det är sånt. 2 ord och färdig. Det är bäst det som följer Allahs regler. Punktum. Trenger ikke å diskutere så mye. Han er bedre, han er sånn. Allah Azza wa Jalla og profeten på kort måte svarer oss. Men nå, dessverre, vi følger ikke reglene. Gjelder Solmana. خطبه وداعی خطبه خاطر خواستن پیغمبر جاره کی چو حجه و خاطر جوان خواست پشتی 3 ماه رحمت کرد وفات کرد پیغمبر توب کرد صحابی جوان خطبه کی خوان گوگلو انسانا خدای و یک باوی وجه یک یعنی مش آدمن این کی جی کی ناتن اج آدمن گو باش بزان بن
عرب عجما شيترن عجب أبي كنا عربن جوان شيترنن جوان قنشترو رندرنن أو جج عربا شيترنن رنگی رش و رنگی سور و رنگی زر کسکی چیتر و باشتر و قنشتر نینه ان اوه باش کیه اوه حرمت قانون خدا دکره و قضیه خلاص درمان اوه یعنی قانون خدا اوه زمان من رنگی من فایدتنه زمان تا رنگی تا کت دریا خدا ده هری ت ان باشی دریا خدا ده نشو ان خرابی ولو تلای پیغمبر کی بیش قانون خدا اوه خدا هیبی دارن کو عقلکی باک بکن سیبه ما ایمان ما قوت بکه ام جوی نخوشی نهانه دور بکن حتی ام خیر و خوشی که به هفرا بدینن یقین بکن چاره ما براتیه چاره ما جیرانتی که باش وکی دی ام چاره که تن ام نکارن شه بقاتن لای ما به هفرا زوجی نکچه ما خزور و خسی و خال و پیر و ام کتنا نابهف چاره منینه چاره انسانتی جیرانتی که پاک ام به هفرا بکن خدا جی وی جیرانتی پاک بکن نصیب ما انشاءالله. هذا وصلوا وسلموا على رسولنا محمد. اللهم صل على محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات. يا إلهنا ويا ربنا ويا رب المستضعفين رفعنا أيدينا ونرجو منك الدعاء. اللهم أعنا على الظالمين. اللهم انصر عبادك المظلومين في كل بقاع الأرض. اللهم كن لهم عونا ومعينا وناصرا ومؤيدا يا عزيز يا جبار. اللهم إنهم قد أفسدوا في الأرض فانتقم منهم لا حول ولا قوة لنا فأنت رب المستضعفين. من أفسد في الأرض ومن قتل عبادك فانتقم منه يا عزيز يا جبار إنك على ما تشاء قدير. إن لم تجب دعاءنا إلى من سنذهب يا إلهنا فأنت ربنا وخالقنا بك آمنا وعليك توكلنا ومنك نرجو. استجب دعاءنا وكن عونا لإخواننا المظلومين في كل بقاع الأرض شرقا وغربا يمينا وشمالا يا أرحم الراحمين. أنت رب المستضعفين. لا تكلنا إلى الظالمين لا تكلنا إلى الخائنين لا تكلنا إلى الجبناء والخائفين ومن أفسدوا دينك وأفسدوا في الأرض. كن لنا عونا عليهم وردنا إلى ديننا ردا جميلا. اللهم أعز الإسلام والمسلمين. اللهم أعز الإسلام والمسلمين واعلي كلمة الحق والدين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون وأقم الصلاة.